هيلو جانا ها جانا تنهنجا عاشق به الائي ٿي ويا آهن جيڪو ڏس جتي فون ڪني تي رکي پيو ڳالهائي. ڇا آهي بابا؟ پاڻ کي ڳالهائڻ منع آهي هتي. ڇو ڳالهائڻ منع آهي پاڻ کي بابا؟ ماڻهو ڊسٽرب ٿو ڪرين هتي وڃ هليو وڃ هتان. آئون ڇا اسپيڪر تي مائيڪ تي به ڳالهايان هل بابا ته هل پاڻ کي منع هل ته هل پاڻ کي منع آهي گهر به نه ڳالهايون پاڻ کي نه ڳالهايون پوء ڪٿي ڳالهايون آزار ڪري هي جي هي چئو ٿو پاڻ کي ڳالهائڻ منع آهي آزار ڪري ڇڏيو ماڻهن ها مون چيو تنهنجا عاشق به الائي ٿي ويا آهن جيڪو جيڏي مهل ڏس فون تي ويٺو ڳالهائي تو سچ نمبر گهڻن کي ڏنا آهن ها مهرباني ڪري نمبر ڪنهن کي متان ڏي ٺيڪ آهي جن انڌا ڌڪ تي هتي ڦروڙي ڪونه هتي ڌڪ آڱوٺي لاء ٿو هڻي سوري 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 آڱوٺي جي مٿو ڪهڙو ڪم آهي تنهنجو هو جتي ڦروڙي ٿئي اتي ڌڪ ائين خدا جي ڪا مار پئي نه هڻ ڌڪ نه هڻ حاضر کائيندي ماء کارا انڌا پر ڪيبين ڪونه ٺهي ماء کارا ماء آزار ڪري ڇڏيو نه سنگت وارا نه ڏيندا به ڪير سنگت وارا نه ڏيندا رکي ٿو لايا پنن ته اها الائي ماء به ڪونه ٿا وٺي سگهن پنهنجو 50 روپيه ماء سو به ڪونه ٿا وٺي سگهن سو منهنجي ڳچي ۾ اچو ڪي پاڙي وارا جيڪا منهنجا نه سنگت ئي اهي ڪي ڪم جا ڪونهي ها ٻيو ته ماني باني کاڌي نه ڇا آهي بابا ڇو ڏس انڌو ڪونهي ڳالهايان پيو ڳالهائڻ ڏي مونکي يار. شادي تي وڃان ته رومال ڏي ٿو مونکي. متان ڇڏي رومال متان ڇڏي شادي تي وڃو ٿا ته پنهنجون چيزون وٺندا وڃو نه ڇو. شادي ۾ ڄاڻي ڪهڙي خبر ڪنهن جون چيزون. الائي ڪڏهن شادي تي وڃي ٿو سنگت وارو سو چيو رومال ڏي رومال ڏنو ميس ها ڏيو ته سي به آهي ڪونهي ها سي اڄڪلهه ٿي گهڻو ويو آهي هوا به وڏي پئي لڳي سي به وڏو پيو لڳي پارڪ ۾ مزو به وڏو لڳو پيو آهي ها تون ڪٿي گهر ۾ رهين. هي ڇا آهي ڪڪڙ ۽ ٺونگا ۾ ڪوڪو ڇا آهي ڪهڙو ڪم آهي ڏنو ۾ ٽوال ٻيو ڇا. پيسا کپندا پيسا. يار اوهين جيڪا ڪنگال جيڪو مٿي ۾ لڳو اٿا نه اچ وٺ جيڪا بچر پوري ٻيا کڻي جي واپسي ٽر ٿا نڪر ٿا شادين تي وڃو ٿا پنهنجا پيسا پنهنجا رومال وٺي پنهنجا رکندا وڃو پاڻ وٽ آهي دوست هڪڙو منهنجو جگري يار صفا ڪنگال آ آزار ڪري ڇڏيائين چانهه جو ڪٽ پنهنجو ڪونه ٿو پيئي ٿا تباهه ڪري ڇڏيائين اسانکي ها تون ٻڌ پوء ڪڏهن پروگرام ٺهي هلون ڪٿي ميمڻ ڳوٺ هلون گهمڻ ميمڻ ڳوٺ ها هل سائين حسين شاهه سان ڪڏهن ملي اچون ان سان گڏ وڊيو ٺاهي اچون وري ڇا وڃايو آهن وري ڇا آهي. شادي ته اڃا موبائل کپندي نه ڪنهن سان رابطو وابطو ڪرڻو پئي. ٺيڪ آهي جڏهن آء اهي موبائل اهي توکي ڏيان اڃا ڪر ڪپڙا اهو به لائي ڏيان ٽر ته ٽر نڪر ته هل هل ڪپڙا ڏي هل هل تون ته اڳ ٺاهي نڪر ته هل ڪپڙا ڏيو رومال ڏيو هي ڏيو پئسا ڏيو آخري موبائل سو به اوهان کي ڏيان پوء جاني سان آڱوٺو جانا سان ڳالهائيندوس يا آزار ڪري ڇڏيو نه ٺيڪ. ڪيو جانور. چريا چريا ٿي چريا پيا گهمندا وتون.